الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله أكبر. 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وكيف تكفرون وأنتم تتلى عليكم آيات الله وفيكم رسوله ومن يعتصم بالله فقد هدي إلى صراط مستقيم. يا أيها الذين آمنوا
واتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر কেন হাতটা দেওয়া লাগবে ভাই এমন তোমার গেলে হাত দিবেন না আরে ভাই ভাই ওইটা তো ঢুকে যাচ্ছে না ফ্রেমে হাত দিলি আমি দিচ্ছি না হাত করতেছ না سمع الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر আধা ইঞ্চি লেগে তার মধ্যে বুঝতে হবে الله أكبر الله أكبر পয়সা কি হাতটা দেওয়া তো ভালো করে গেছেন একটু আগে দিন আপনারটা একটু আগে দিন হাইটটা দিলে আমি ইয়ে পাচ্ছি না একটু আগে দিন সামনে আগে দিন সামনে আগে দিন আমার দেখেন সামনে আগে দিন সামনে আগে না السلام عليكم ورحمة